Ravirano delle chasse. Alla tua voce. Logo mere man mot gaye. حسین خیمیاں دی آخری کنات اما فداون میرے حسین کوندنی کسوں تینو فکر ہو سی میرے مری منا مت میری بھین بہرا جاوے لاکھ میں لما نہ دینیا بہر مان مگر بہن بھیا دی غریب نسرا امام حکم دے فوراً ادا کرنا مومن دی نشانی
بس مولا کہے تو ترون تیری انتظار دی وجہ تو اج زافر پتر نو سہرا نہیں پایا اس جلدی جلدی گربان چاکی تے مٹی سر وچ پائی ہائے حسین ہائے غریب پرواز شروع کیتی اڈی تھلگی آئی اسے ساری برادری پیاں دی آئی زافر ایک عامر دی وجہ تو لکھاں نو پریشان نہ کر ہو سکدا ہے کوئی مجبوری ہوے جلدی کر پتر نو سہرا پا برادری دے تو مجبور ہو کے زافر ارادہ کیتا ہے سہرا چاواں نبی دیاں دھیاں برکے گل ہائے زافر نہ حج نہیں پڑھن دیتا
کافر تو محرم نو کربلا پھرنا ہے ستویں دا پانی بند ہے اج تری جاڈی ہے میری بھینا تسیاں او بندہ مدرسے کیا کرن آیا جن منہ چوہائے نہیں نکلتی حسین سجے بیٹھا ہے تو شمر بھی آندا ہی